مزید ایسی ہماری اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل کو لائک کریں، سبسکرائب کریں اور شیئر کرنا نہ بھولیں، بیل آئیکن ضرور پریس کریں۔ یا رسول اللہ وسلم حبیب اللہ۔ کیونکہ سونے کی محفل سے سجائیے گا یہ بات شیر شاہ کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا بھیڑے بلا تو خالی پلے بھیڑے بلا تو خالی پلے پر تیری رحمت دی بلے بلے بھیڑے بلا تو خالی پلے پر تیری رحمت دی بلے بلے ذکر تیرا میں کر کے سونا ذکر تیرا میں کر کے سونا بات اپنی بنائی بیٹھا دل اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا گھر سجاوا سبحان اللہ میں گھر سجایا حضور دا جی بیٹھے نا سارے حضور دا گھر سجائی بیٹھو ذکر کرتے کو گھر سجائی بیٹھو گھر سجاوا نال دل سجاوا بھردا رہنا ہاکے تہاں بھردا رہنا ہاکے تہاں تیری راواں تے شاہ سوارا کلی آسان دلائی بیٹھا تیری راواں تے سونے مائیا کلی آسان دلائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا گھر سجاوا نارے دل سجاوا بھردا رہنا ہاکے تہاں تیری راواں تے شاہ سوارا کلی آسان دلائی بیٹھا اور تینوں مننا جویں رب نو منیا لالا پانا ایویں دل دینا تینوں مننا جویں رب نو منیا لالا پانا ایویں دل دینا ساڈا تو ہے قبلہ تو ہے رل کے مل کے پڑھ لو حضور دی طرف والے سارے بیٹھے نے سارے رل کے پڑھ لو تو ہے قبلہ تو ہے کعبہ ساڈا تو ہے قبلہ تو ہے قبلہ تو ہے کعبہ تو ہے قبلہ تو ہے کعبہ بس سونا تینوں منی بیٹھا اپنی سجائی بیٹھا آس مدنی دلائی بیٹھا آخر تک کچھ شاہ پر حضور دی زلف سے بارے زلف سرکار سے جب چہرہ نکلتا ہوگا سبحان اللہ سبحان
सरकार से जब चेहरा निकलता होगा फिर भला कैसे कोई चाँद को तकता होगा। और माँ हलीमा ये बता तूने तो देखा होगा कैसे तुझसे मेरा महबूब लिपटता होगा कैसे तुझसे मेरा महबूब लिपटता होगा। दुल्फ सरकार से जब चेहरा निकलता होगा। अल्लाह ताला इस गल को बात रखे हजूर दे सदके दे नाल इन्हां दी मुश्किलां सारियां हल करे। मज़ीद ऐसी हमारी और वीडियोस देखने के लिए हमारे चैनल को लाइक करें, सब्सक्राइब करें और शेयर करना ना भूलें। बेल आइकन ज़रूर प्रेस करें।